ومن ثمرات النخيل والأعناب تتخذون منه سكرا ورزقا حسنا إن في ذلك لآية لقوم يعقلون۔ و چہ ثمرہاں مچے و انگورے کہ جوڑ کنت شما چہ آئیا نشہ و وشیں روزی، بے شک کہ اشی تہا عبرت چیز ہست عاقلانی واسطہ۔ ادا اگاں یکے ہمے دلیل ء بزیریت کہ اللہ ء شراب ء ذکر حلالیں چیزانی تہا کت، پمشا اے حلالیں، بلے حقیقت ء چہ اشی ء شراب ء حلال بیگ ء دلیل زیرگ نہ بی، پرچا کہ بہ اتفاق اے آیت مکی آیتے کہ آ وہد ء شراب حلال ء و شراب ء حرام بیگ ء حکم مدینہ ء نازل بی، پمشا اے منسوخ بی، بلکیں اے آیت یک پیمی ء وت شراب ء ناپاکی سرا دلالت کنت۔ پمشا کہ اللہ ء شراب ء ذکر ء چہ رزقا حسنا، بزاں چہ پاکیں روزیگاں دیرا کو، زانگ بیت کہ شراب خوبیں و پاکیں روزیگے نہ۔ تفسیر الکبیر للامام الرازی۔